نسخة حساباتك طرح يكونكان نسخة اتين حسابك كرئن كمرت انزخل نقحاتيخا ازخاء اتناي مجمريا وشتاونات صناتي سلام تخاتاتلتي وحازيت سلام تيفي كميك أنيكم أنا إزابير مسكن بتعم صبا اللهم نسخاتهم كم تناتي صبانوه تلو ناي وترتمني تيو مبارلو معالت خاء خمت المود نجزا رسخم نخدكون زحقزكم حسابات حيزنا لكم متسينا لنا مو نابخبلوكم قد من عبت مدب مجمارنا نسرح المقلال تبهيلو بتبعتا وتصاوعات كامس لزخونا نفس وكف سب ككم صوت وغيرو يسمعيون يردعيون لو معلتي حساباتنا نفطروم دينا ولا سكال من جلو ميزبلا رستي حيزنا متسينا لنا مو بغطانا بخبلوكم مجمريا حنتحطو حتىكا ناي مجمريا أنا حسابكا بحق استعذبكايو معاسي نيرو نحسابكا كم حق تقبلكا زي سعبكايو يكون كنزبلكا زلو جن كابو نشتي فنتتيلكا كم تعذبو خونكا ازي حسابيو ازي كابي مزيويلكا زرا خالو جزي ازي حتى زلو مبزحتنا نهولو حساباتنا كم حقينا نقبلو أي كإلني يزبل حساب انت متئنا بحقي خمزين خيلنا عمن سبات أيفوتون اليوم زبل حساب انت متئنا أب كله من السبات هلونا ركبات نعمنو يخون كا أنا واقعي باللي ينزبل حساب انت متئنا كأس بغاس نعمننتنا يغير بدحريو حساب ترايكي يكونه نعوق النبرون يجمر جن أبزي حدا أقدس حطله أزوم حسابات كابيوم مزيو حساباتنا نفطروم دينا ويس كالمن جلوومي حدا هتسان كل دنكالو أنا جبو أيكون كون أنا يبقعني أنا خفشلي إلو أي ولدني أزوم حسابات مثل الدتنا يموتوني أبقع زي هوتنا إنا قص بغص نمهارو كابيت مرتنا كاب بيتسبنا كاب محبرسبنا كابتم تدغاغامي سمعنا يوم قالات كابتم زحممنا وي زفرحنان تذكرتات يوم زمزو حساب انت تنقفكا أمرخا نتقاطامي ذكرو نتنجر بتدغاغامي انت يقاطيمو اتحساب يدلدل بدحريو ولا تخناتات انت تغيره أمرخا نتعرقيت ملختي يدقاقمون يقصلون جن سلس تدقمت راح حق مالديو أيكونن بوزح جزي اتي بتدقاقامي زمتسنا حساب حق زي كونه أرقيت لمديو اسكي أمرخا كم عبي بيت متحف تحسبه أبو خلو تمكرتات كاتقميت له زي حقوسكا زي حزنكا زفرهكا زدنقكا زواردكا زتابعكا كوتاس كله تمكرتاتك حدش أقاطامي مزمت أمرها بغصبت نابت مزقب يملس يفتش شعو إذي دروري أيو يفلت إذي حادة قنيا خوني خيلي أبز حالفة إذي إحميمون نيرو إذن تفتنيو منالبات كفشيلي خيلي إلو قد من السخاء بقبو محسابك أمرخا بعلو ملسيهب إذي بزح جزي خابت زي نقوح كفال أمرخا يمتزق بزعبو أفلوت أخساب زي بالكاخا نتخفال بنقحات يتريو جن أفرحخا أو سانتاتك أب لمدتاتك أب ركباتك بغد صالي تسألوكاي نابنت حدا والعاب تدقاقامي نسخا بقع يكون كان كابخا زخون زركب نقر يلن أيتفتن كتفشليخا لا تبهلن دحر دعابيو اتن قالات وشتو يقمت أمو شعو دحر 10-30 عامت حدش سرح كجمر كله وي حدش بروجكت خفتن كله بزي تردو مغنيات أي كإلني زبل حساب كأسرو يخيلي منالبات اتحساب نايلوم يكونن نايت ماليو إذا نايت مال دمتي صدروقو
ድምፂ ከባቢኡ ወይ መምሃራኑ ግን ሎሚ ብድምፁ ክዛረብ ይጅምር። ሓሳብ ኢሉ ከዓ ይኣምኑ። ሓሳባትና ደጋጊሞም ዝመፁና ድማ ኣእምሮና ነቲ ዝፈልጦ መንገዲ ስለ ዝመርፅ እዩ። የእምሮኻ ዝለመድካዮ ነገር ዋላ ዘይጠቅም ክንሱ ኣብ ዘይትፈልጦ ለውጢ ዝያዳ ውሕስ ኮይኑ ይስምዖ። ሽዑ ኣእምሮኻ ከምዚ ይብል፣ እዚ ጽቡቕ ኣይኮነን ግን ብውሕዱ እፈልጦ እየ። ስለዚኦም ገሊኦም ሰባት ካብ ዘይጥዑይ ዝምድና ንምውፃእ ዝሽገሩ፣ ካብ ዘይፈልጥዎ ስራሕ ምቕያር ዝፈርሑ ወይ ሓድሽ ህይወት ንምጅማር ዘፍርሆም። እዚ ከዓ ኣእምሮኻ ካብ ዘይትፈልጦ ነገር ክከላኸለልካ ይፍትናሎ ማለት እዩ። ግን ኣብዚ ትዝዓበየ ጌጋ ንፍጽሞ እዚ ሓሳብ ስለ ዝሓሰብክዎ ጥራይ ሓቂ ኢልና ክንሓስብ እንከለና እዩ። ግን ምሕሳብን ሓቅን ሓደ ይኮኑን። ኣብ ሓደ መዓልቲ ብዙሓት ዝተፈላለዩ ነንሕድሕዶም ዝቃረኑ ሓሳባት ክመፁና ይኽእሉ እዮም። ንግሆ ሎሚ ክጅምር እየ ትብል፣ ድሕሪ ቀትሪ ኣይክእልን እየ ትብል፣ ምሸት ድማ ምናልባት ክፍትን እየ ትብል። ሕራይ ካብዚኦም ኣየናይ እዩ ሓቂ? እቲ ናይ ንግሆ፣ እቲ ናይ ቀትሪ ወይ እቲ ናይ ምሸት? እዚ ሓሳባት ከም ደበናታት ከም ዝመፁን ከም ዝሓልፉን ይዘርእየና። ንስኻ ግን እቲ ደበና ይኮንካን፣ ንስኻ ትሰማይኻ። እስከ ሕጂ ሓደ ንእሽቶ ልምምድ ንግበር። ንኣካላትካ እንተኾይኑ ዝከኣለካ እንተኾይኑ ዓይንኻ ኣጾ፣ ሓደ ዓሚቕ እስትንፋስ እውን ውሰድ። ቀስ ኢልካ ኣውፃዮ። እንደገና እስትንፋስ ውሰድ። እንደገና እውን ቀስ ኢልካ ኣውፃዮ። ሕጂ ኣብ ኣእምሮኻ ዝሓልፍ ሓደ ሓሳብ ተዓዘብ። ምናልባት ብዛዕባ ስራሕካ፣ ብዛዕባ ስድራኻ፣ ብዛዕባ ገንዘብ ወይ ድማ ብዛዕባ ንዝትሰምዖ ዘለካ ፖድካስት። እቲ ሓሳብ ምስ መፀካ ኣይትቐይሮ፣ ኣይትዕገቶ፣ ኣይትፍረዶ። ብቐሊሉ ተዓዘቦ ጥራይ። ሕጂ ከምዚ ኢልካ ሕተት፣ እቲ ሓሳብ ዝርኢ ዘሎ መን እዩ? እንተ ደኣ ንስኻ እቲ ሓሳብ ኮንካ ነቲ ሓሳብ ክትዕዘቦ ኣይምኽኣልካን ነርካ። እንተ ደኣ ንስኻ እቲ ሕርቃን ነርካ ሕጂ ሕርቃን ይስማዓኒ ኣሎ ክትብል ኣይምኽኣልካን። እንተ ደኣ ንስኻ እቲ ፍርሒ ነርካ ሕጂ ፍርሒ ይስማዓኒ ኣሎ ኢልካ ክትዕዘቦ ኣይምኽኣልካን። እዚ ማለት ካባኻ ሓደ ዝዕዘብ ክፋል ኣሎ ማለት እዩ። እቲ ዝርኢ፣ እቲ ዝሰምዕ፣ እቲ ብህድኣት ሕጂ እዝዩ ዝኸውን ዘሎ ዝብል ክፋልካ። ሓሳባትና ልክዕ ከም ማዕበል እዮም። ሓንሳብ ይለዓሉ፣ ሓንሳብ ይወርዱ፣ ሓንሳብ ብሓይሊ ይድይቡ፣ ድሕሪኡ ከዓ ይሃዱ። ግን እቲ ባሕሪ ኩሉ ግዜ ኣሎ። ማዕበል ይቀያየር፣ ባሕሪ ግን ይቕፅል። እቲ ባሕሪ ከምቲ ውሽጣዊ ንቕሓትካ እዩ። እቶም ማዕበላት ድማ ሓሳባትካን ስምዒታትካን እዮም። ሓደ ማዕበል ምስ ተላዕለ ባሕሪ ኣይጠፍእን። ከምኡ ድማ ሓደ ከቢድ ሓሳብ ምስ መፀ እቲ ዓሚቕ ክፋል ናይ መንነትካ ኣይጠፍእን። ስለዚ ካብዚ ንድሓር ኣብ ክንዲ ኣነ ቁጡዕ ሰበ ምባል ቁጥዐ ይስማዓኒ ኣሎ በል። ኣብ ክንዲ ኣነ ፈራሄ ምባል ፍርሒ ይስማዓኒ ኣሎ፣ ኣነ ድማ ነዚ ይዕዘቦ ኣለኹ በል። ኣብ ክንዲ ኣነ ፍሹል እየ ምባል ኣብዚ ነገር ኣይተዓወትኩን ግን እዚ መንነተይ ኣይኮነን በል። ቁጥዐ ስምዒት እዩ፣ ፍርሒ ስምዒት እዩ፣ ምፍሻል ተመክሮ እዩ። እዚኦም ኩሎም ይመፁን ይኸዱን እዮም። ንስኻ ግን ካብኦም ዝዓመቕካ ኢኻ። ሎሚ ቅድሚ ምድቃስካ ኣብ ውሽጥኻ ብህድኣት እዚ ሕቶ ሕተት። እቲ ብተደጋጋሚ ናባይ ዝመላለስ ሓሳብ እንታይ እዩ? ቀፂልካ እዚ ሓሳብ
بحقنا تيديو كابي يتماهيريو حق دي ويس أرجيت لمدة رايو الكحتت أي تغيرو أي تفردو أي تقالسو بقليلو سيلكاريو مغنياتو كل لوطي قدم مجمار بمرأيو زجمر እቲ ዘይረኣናዮ ነገር ብስውር ይመርሓና እዩ እቲ ዝረኣናዮ ግን ቀስ ብቐስ ክንመርጾን ክንልውጦን ክንሓድጎን ንኽእል ኢና ስለዚ ሎሚ እቲ ቀዳማይ ስጉምቲ እዚዩ ንኹሉ ሓሳብካ ኣይትእመኖ ቅድሚ ምእማንካ ተዓዘቦ ቅድሚ ምስዓብካ ሕተቶ ቅድሚ ናብ መንነትካ ምቕያርካ ካበይ ከም ዝመጸ ፍለጦ ንስኻ ሓሳባትካ ጥራሕ ኣይኮንካ ንስኻ እቲ ንሓሳባትካ ክትርእን ክመርጽን ዝኽእል ንቕሓት ኢኻ እዚ ኸኣ እቲ ናይ መጀመርያ ውሽጣዊ ናጽነት እዩ እምበኣር ንሎሚ ኣብዚ ክንውድእ ኢና ስለ ዝነበረና ግዜ እንዳመስገንኩ ብዝያዳ ናብ ነብስኹም ክትሰርሑን ውሽጥኹም ክትኣትውን ነቲ ንገዛ ርእስኹም ንኸይትኾኑ ሓኒቑ ሒዝኩም ዘሎ ትሮማታትን ሕማቕ ስምዒታትን ሂል ክትገብሩ ምስ ትደልዩ ከም ሂፕኖቴራፒስት መጠን ሂል ክትገብሩ ከሰነየኩም ስለ ዝኽእል ኣብ ኢሜይል ወይ ድማ ኢንስታግራም ኣብ ወሓጅ ሰላም ትብል ሕሳብና መልእኽቲ ብምግዳፍ ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ብዝተረፈ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላምን ጥዕናን ኣብ ዘለናዮ